my dear, how are you? Today we are going to talk about a new lesson, Car Crash, Unit 10. Please open your student book on page 63. I mean, this is طبعاً car crash يعني حادثة سيارة منها vocabulary بخوينا. Vocabulary list. Car accident, when a car hits an object, a person, or another car, also called a car crash. Car accident نفس معنى car crash يعني حادثة سيارة. ممكن وقت السيارة شخص كي بده object بده يعني تشتكي بده جماد أو another car سيارة كذي بده بيجي ده car crash or car accident. Tailgating, driving too closely behind another car. وقت السيارة بعد جون دي السيارة قلة كي نزيكي have been سيارة دو have فأم بيجي ده tailgating. Hit and run. When a car does not stop after an accident but leaves the area. بجيتا وقت السيارة بشتي حادث نسكمة جهدة مغادرة منطقة بكي ناوي hit and run يعني وقت ضربكي بدي وبعضي. Rear end to crash into the back of the car. وقت ضرر شد باب سيارة أو حادث سيارة بشتي بشتا سيارة وقت ضربكي بخوي أم بيجي ده rear-ended. Totaled something that is damaged beyond repair. فبدي شو بيجيتا وقت تشتك يعني totaled something that is damaged beyond repair يعني وقت تشتك جم من خرابي ونما ويصلحان أو أزيكي جيلكي باش بكده damage that is mean أزيك يعني غير قابل للإصلاح beyond repair that means غير قابل للإصلاح. Speeding move quickly يعني يتحرك بسرعة that means speeding وكسرعة. To track a truck used to move totaled cars or cars that not work. To truck يعني أو شاحنة يخدد راجن سيارة خرابي. Total cars or cars that not work يعني سيارة يه doesn't work أو cars that doesn't work السيارة يه جبنينا شغلينيان سيارة خرابي أو شاحنية تنوادك شين الأم بيجندا to truck. Okay, now we will read the text. Please be attention, listen and follow me please. Yes, after حادثة سيارة after truck شاحنية بشتا سيارة دي مكما قوتي بدراها rear ended يعني وقت بشتا سيارة ده منها بحث حادث بكن يك حادث ديتيا describe the accident تشرحي نجمرة تشيبي the way حادث ده. طيب while I was walking to school today وقت از ايرو دمشيام ادتشو مدرسة I saw a car crash in the street من حادثة كي سيارة ريدة ديت او ستر شارع. A big truck was speeding. It was driving too fast. شاحنك مظن سريع بو وداجون بسرعتي. تمام؟ It was also tailgating the small car in front of it. Tailgating وكو منغو وقف شاحنة قلك ينزيكي سيارة كي بتوشك بي. بشوي يعني وقت بيجي كان بلزق السيارة بلزق سيارة صغيرة يعني قلك ينزيكي وي بلزق قاية بيبي. And following way too close. قلكي بشوي بتابع عارض كر قلكي نيزيك بمسافة نبونا قباوادا. When the car in front slowed down. وقت سيارة يا بيشي بشكي بطئان. Slowed down. The truck in the back rear ended it. شاحنة بشتي تكر لسيارة طبعا لأنه شاحنة بسريع بيو. سيارة بشكي بطئي مسافة نبو فالهفدو كتل. There was a loud noise and both cars stopped. Dengeki geleki mazın çebu and both cars stopped. Her du siyara sakini. However, the truck driver did not stop for long. Bijeta sa'iqi şahne gelek ne sakini ju vaqta ki direjra. To my surprise, bakat biji yani dımne indihaşa min az vaqta wala hey mazhul bum. He
packed up and drove away as fast as he could. It was a hit and run. بجد ضمن اندهاشا وقت في حادثة ده تشيبي أو شاحنة بقرب تشكي بشتي packed up and drove away ويعني هرب as fast as he could it بكل سرعة بيستطيع يعني بقدر استطاعته ويكاري بسرعة يا هر قوي باز ده شو تشيبي أباها بجد was a hit and run تربدا وباز ده. طيب The driver of the small car was not hurt. بجد سائقي سيارة بتوتك نأزها تشتك جناحات But he was very upset. لكن جلكي مزعوج بجلكي متضايق بو. تمام؟ His car was totaled. It could not be fixed. بجد his car was totaled. Totaled بدي يعني هاتية إنه سياراوي مهدم بو. Destroyed خرابي بي. It could not be fixed. ممكن أبداً نما وري صلحاندن. While he waited for that tow truck. وقت ما بيه بيا شاحنا يا سيارة دكشيني. The traffic police يعني شرطة مرورية. Traffic police هي شرطة المرور. Chased the truck driver. بازدا بي ملاحقة شاحنة سائقي شاحنيكر. The traffic police asked if I saw what happened. وهاتن برسام كرن شرطة المرجي برسام كرن ديت أزويدة سكيني ما جهي حادث هاتن برسام كرن هكا متش تقديد تشي بي حادث بيجي بحسا أخواتك بيجي I went with them to the police station and told them what I saw بيجي أزبارة تشوم مركزة شرطة police station وقت بيجي مركزة شرطة تشوم ميدي told them وجوارة قد تشي مديد what I saw متش ديت They finally caught the truck driver outside of town and brought him to the police station. بيجي وبالنهاية أخيراً caught the truck driver. يعني ألقوا القبض على سائق الشاحنة ويجرتن outside the town خارج المدينة درب مدينة ويجرتن أو بلد and brought him وأحضروا ويانين the police station ويانين مركز الشرطة. He was very ashamed that he had run away. جلكي خجلان وبركي جلكي برخوك لأنه حادث شكر وبازدا run away that is mean يهرب بازدا. He finally agreed to pay for the damage he had done. آخر شيء موافقة كر إنه برابده بعوضينه جبر ضراراي تشيكي تمام؟ of Bukan Beijing Police Traffic Kurmanji or Traffic Police in English. Yes. تمام. أقدر أشتري بيجيتا شو ممكن تبكي وقت حادث بيني أنت ضمن حادثة دبي. بكم. If you are in an accident or see an accident. If you are in an accident يعني وقت حادث دبي يانت حادثة كبيني. تي شو ممكن تبي. First. Get help. Call the traffic police. تمام مساعدة بطلبنا بيشتغل بشرطة المرور تاني خطوة don't leave the scenes of the accident stay where you are until the police tell you it is okay to leave بجد درا حادث شي بي جويدة نجا حتى شرطة اشترى بجد انه ممكن تهري لانه ممكن معلومات information تبدي وتشدي حادث ده third one make sure Everyone is okay. If someone is hurt, call for an ambulance. بجد متأكد بأنه هر شخص كي ضمن حادث ده إنه باشا هكا شخص كي جوا متأذبة hurt that's me متأذبة call for an ambulance. Ambulance طوارئ طوارئ رب يشتغل. Don't try to move injured people. أبدا نحاولنا شخص كي متأذبة تويب حركيني. شو لأنه you could end up hurting them more. ممكن وقت تبي بحركي حركتي غلط زيتاي زاد تركي فالافضل تبي بهلي انسان مصاب ويبهلا وينحركينا حتى شرطه وري وامبولانس ولي او زانن تشاوا ويبحركينا الدكتور بالمسعف بن او زانن تشاوا يبحركينا اوكي ناو شو خطوات جبنا هنا يعني انه جبر تحادث شي نبن بجيتا unsafe driving يعني القياده الغير امنه the following things can cause
car accident. بجدر هناك تشت هنا ممكن حادثة سيارة جيبة. وكا speeding. طبعا أهم شيء the first of all وكا بجدر speeding يعني أول شيء السرعة. ثاني شيء sending text messages or looking at a phone screen while driving. رسالة text message يعني رسالة روني بمسيني يعني تداري شاشة موبايل أخوكي أثناء القيادة طبعا أفتشتها حادثات شدكي tailgating وقت سيارة تقلك ينزيكي سيارة يا بيشاة بيان سيارة بشتا قلك ينزيكي تبي ممكن حادث شكي لأنه مسافة أمان نقبة ودنينة driving while tired قيادة أثناء التعب وقت التعبان بتهري باجوني أمجي نباشا distracted driving pay attention to the road وقتي مشوش بي انتباه هناك جريرة أفجي ممكن بهلة تحادث شبكي لازم تقلكي منتبه بجريرة and pay attention for the road now هناك بدي discuss the following with your friends of مناقشة بس أمي بخوين انت هناك مناقشات انت بهبالي خورا have you ever seen a car accident describe it يعني هل سبق لك تحادث سيارة ديت؟ Describe it بوصفينه ده شديد. Have you ever been in a car accident؟ تجد ضمن سيارة يا حادث ده شكرية. Where you hurt يعني hurt أزايد شتكت تحات. Do you think talking on mobile phones can cause car accident؟ هل تعتقد إنه التليفوني وقت بيشتغل التليفوني ممكن حادث شكي؟ What would you do if you were in a car and the driver was texting on their mobile phone فبدي بجد شو ممكن تبكي وقت سيارتك تبي وتبيني انه شوفير ونشتراش موبايل اخو رساله كي دمسيني سر موبايل اخو عند الموبايل اخو تي وش بموقفاتك تبي تشتغلي انت مني ساكيني وتشبكي وش برد فعلاتك do you wear your seat belt سيلت بيلت يعني حزام الأمان بجد حزام الأمان خدكي when you ride in a car why or why not حزام الأمان خدكي وقت كبير سيارة ده كما وكما نأكد خانكي okay that's all أبا حزام الأمان تمام سيلت بيلت okay my dear now we will move to the activity book hello again my dear now we are going to talk about the past perfect tense درس مايا grammar سر activity book أذن هاشرحكم ديسا زي بعيدينم تشيا past perfect tense formally usage negative and question تمام؟ let's begin the past perfect tense شو معنى يعني الماضي التام الماضي التام أذن أول شي بحثة formally بكم بكون formal شكل الجملة تشات شدبي جمل subject طبعا مثل العادة إذا دائما بلش subject subject ممكن يكون pronoun or noun subject had verb 3 أو past participle past participle يعني التصريف الثالث شفعلي and complement now example I had finished my homework I had finished verb 3 my homework يعني أنا خلصت الوظيفة She subject had left تصريفات say when I came أو مغادرة كر وقتي as قهم طيب أمينها شرح بكر هل يكيش معنى طبعا subject وكما قلتي subject that is mean فاعل مين استخدام كن pronoun or noun had دائما أفتب بشتي subject had okay طيب verb 3 verb 3 جمع ما قزاني إنه verb 1 verb 2 verb 3 verb 3 ممكن regular بي ممكن irregular بي regular وقت جبر تبكي verb 1 verb 2 verb 3 just add ed بس أمي زيادات كان ed فجمع verb 2 جد بي verb 3 وكان ها cook cooked start يعني بدأ start walked تمام irregular verb أفعال يه ننظامي irregular بيكون شكل فعل تتغير مثلا ها جمع verb 1 verb 2 verb 3 هيكي شكله كان بجنده irregular verb أفعال غير نظامية
verb 1 eat ياكل اكل ate eaten verb 3 eat ate eaten see saw seen قال لك افعال هنا مثلا اتغيرن تمام فبيكون نقبة مثلا ممكن go went gone تمام فعل جر متغير اس كان جيز ممكن استخدام كم past perfect اول شيء لازم ان زاني بانه ان بحسه زمن الماضي تكن يعني حدث يا جم من شد بي بيدي past اوكي ولكن بيدي جم مثلا دزم د فعل شيبون ماضي ده اس فاز ما زاني كيش فعل اجباري يادي ترشين اوكي when I have two action and I want which one is the first action and which one is the second action أظن من كيجان فعلا أولية كيجان فعلا ديترا كيجان فعلا دوية وكانها مثلا بيدراها the first action the two action فعلك شي بيجمرة من زمنه كده بيشتيوي فعلك ديتر شيبه تمام وكانها مثلا أزبيجم I brushed my teeth before I had brushed my teeth before I went to bed. يعني متناني خوفر شكر جبري أزهرم أزهرم رازم. فكيش فعل أول شيء تجيبه؟ تمام. أول فعلة تجيبي إنه متناني خوفر شكر نوكا أز توم أز نوكا أز توم رازم. وكبدرة هجمة ما جو. She had left when I came. تمام؟ بدأت شو قصدي وبدأت بيجي إنه شو وقتي أزهاتم طيب أزهاتم أو الويدي بي نا شوبو خلاص يعني هي راحت لما أنا وصلت الفعل الأولاني جي من first action شيا أباها استخدامتك past perfect بوريز بيجم she had left هي غادرت لما أنا وصلت أفت بيجي action 2 and this is action 1 تمام؟ أم بيد استخدامكم وقت بدي أبدأ تابع الأزمنة فعلات شكل طبعا بالماضي لازم ماضي ده بيكون فعل منتهي تشتك مكر وخلاص نكت شتاديتر وكمثلا بيجم I have eaten my breakfast تمام بشرة مثلا before I drank my tea بشرة نكام شاي a glass of tea from شاي خواب خوار مخواني خوار نكام شاي خواب خوار فبيدي الزمن استخدامكم the first action أول فعلة يا تشيبي تشيبي إذا باس perfect بيد استخدامكم فعلة ديتر وكما قلتي simple past يعني الماضي البسيط أبدأ verb توا وكبدأ لها she had left of the first فعلة أولية بيدي بيدي ما استخدامكم past perfect of verb 3 و had when I came of verb توا تمام؟ أفتش ما استخدامك past simple فبيدي جمن وكما قوتي جمن دي فعل ماضي لنا أول فعل يه first action تبير استخدامك past perfect second action تبير استخدامك past simple فعل أو الزمن بالتصريف ب past simple يعني verb to استخدامكم أضعها أما past perfect of زمنية هركبة أوكي طيب شا ممكن أز negative جي تشيبكم شا ممكن أز question تشيبكم قيلة كي سهلة دائما ما قو وقت يجمع irregular verb طيب شا ممكن ها أم negative تشيبكم شا ممكن أم question how can I make a negative how can I make a question in the past perfect فيها زمن past perfect it is very easy because we have irregular verb because we have auxiliary verb وقت يجمع فعلك مساعد جملة ذهبي قلك سهلة لأنه شيء نط جهده خو auxiliary verb بدقري وقت يمكن سؤال exchange بيدلي نجهة خو فقلك سهلة ها جمع ما كفورماوي بالأصل subject had verb 3 وكمالت الجملة subject had جبرت بيجي نأولية طي نط جهده بيبكي بيبيتشي I had not seen him أنا ما شفته من وين دي I had not seen him I had seen him جبر بي نيجاتيف إذا بدي turn to negative I had not seen him Okay now the question جبرت بكي question now just
we exchange between the subject and had. وقت ما تبي أسبكم سؤال أزاي بس ما نقبا had والسبجكت ده بغيرينه ده بيجم سؤال جملة عادية بس أز had دانم بيشي subject ببن بيشتي ده بي سؤال وكان هاجم من بدراها had he watched TV تلفزيون اديت had he watched TV تمام طبعا question word أو جيم كان إضافة كن أب direct question وقت question word word وكا عندنا question word هي الكلمات الأسئلة مثل what where when why okay فأم استخدام دكن أو جي نفس الشيء شكل الجملة دنا غيرته ديسا question word داني the front of the sentence the first برشي بيرا question word بشرة had بشرة verb 3 and كمالت الجملة compliment وكبيد راها ميزنا جمع had he watched TV تدفيت question word داني this is very easy تداني أولا جملة مثلا وين متى طبعا بس تحاجة بي this is capital letter بي small letter when he had watched TV كان جي تلفزيوني ديت تمام where had he watched TV why had he watched TV شو ما داري تلفزيوني كان تمام؟ فبيدي word question word جريكي سهلة بس إذا دام أول جملة now my student we will move to the activity book and we have some exercise so let's go hello my dear now we will solve our exercise on activity book make negative statement from the sentence بيلو أمي بكن نفي جوا سنتنس تشاوز ممكن بكن نفي طبعا it is very simple now as I have explained before he had called her three times تمام بيجي بير اشتغلي سي جارة جواز بكن نفي he had not called her three times طيب I had decided on a plane to surprise my friend on her birthday. بيجي من قرر عند بو سر خطكي جبر از مفاجأة كي تشيك مجهبالا خورة بعد ميلاداوي. جبر از بكم نفي to make it negative. ازي شبكم just yes here we add not. بيجي I had not decided. I had not كملينهم جملة خا not decided yes number three he had slept very well يعني أنه استغرق بالنوم أو نام بشكل جيد تمام ورازنا كي three he had slept very well بيجت يعني أنه رازنا كي خوش رازة أو رازة بشكل جيد فبدراها أزي بيجم he had slept طبعا slept sleep slept slept the verb three He had slept very well. إجبر أسبكم نفي. He had, yes. He had not. تمام؟ شتك نابي. He had not slept very well. Number four. Zana had left the building. بجيتا زانا مغادرة بناء كر. يعني تركت البناء أو دفش بناءاتي بردا. فجبر أسبجم زانا دف بناءاتي نبرنا. أو مغادرة نكر يبيتش زانا هاد طبعا not بشتيوي بدراها not أزدانا جملة من بينفي number five the girl had not bought the last movie ticket يعني الفتاة اشتريت آخر كرت للفيلم ففيدي جبر أزبيجم الفتاة لم تشتري آخر ما اشتريت آخر كرت للفيلم يعني آخر كرتها في الميكا تشيك نكهي جبر أزبيكم نفي the girl had not بدي بشتي هاد ازي not done the girl had not bought the last movie ticket number six the teacher had graded all the students exams the night before يعني the استاذ درجاتي حمي طلابي اخوة يي امتحاني الليلة السابقة يعني كتب العلامات كل الطلاب تمام جبر ازبك بنفي to make it negative The teacher
had could is it not done? Yes, Pishti had, the teacher had graded all the students' exams the night before. Maya had exercised. Exercise means in regular. As best easy as that can be verb 3. فأجبر أسبك بنفي Maya had not exercised that morning. يعني ما تمرنت هذا الصباح. The firefighters had put out the fire when the cat came running out the building. بجد أنه الرجال الأطفاء أجر تفاندن وقت بسيكي هاد بازدا جدر بنا يشوطي فبدا بجن الاطفائيين هذا the firefighters had not put out the fire. Okay. Now I won't make question from the sentence below. Okay. To make a question, what we can do? Yes. أمي جبكن أمي بس exchange between the subject and the had. بس ده جملاتها بالأصل الولية أولا تبلش بسبجكت جبرت بكي سؤال تجبكي بس had داني بيشي you ببشتي بنقبا وادا بدلي ندبي سؤال. It is very easy. You had completed your homework. يعني ده وظيفة أخوة خلاص كرت أكملا. Had you completed your homework? تمام؟ question mark آخر شيء. I had thought about my future. أنا فكرت بمستقبلي. فبسؤال طبعا تنكاري برساخة كيف تبكي يو تبي جيتشي had تمام؟ بلشن بس بحرفة مظن had you تمام؟ ومن كمين had you thought about your future دبي your لأنه مستقبل هيدا had you thought about your future. Number three, you had passed the poll to your friend. جبرت بكي سؤال دي سهلة. Number three, وبي had you passed the poll to your friend. يعني انت طب مرراند جهبالي خورا. Number four, Rona, he had moved the sofa downstairs. يعني بيجتا صوفا يحرك عند تحت الدرج. ف وبيرونا هي had جبرز بكم سؤال بيجم yes had. طبعا بما انه نافا حرف نافي كتشك تمام مينا كابيتال لتر فتبي مينا ديسا had رونا هي وزب كم منهم جملة اخوة had رونا هي moved the sofa downstairs. Number five, he had stood in the rain all day. بجيتا انه سكيني بن باراني ده طول الوقت طول اليوم تمام او طول اليوم كان تحت المطر. فازبيد اجبر بكم سؤال انه بن باراني ده بطول اليوم اذا بكم تشي بس زي حدان بشي ب had he stood in the rain all day تمام. Number six, we had used up all of our new pencil. اجبر ازبكم سؤال طبعا دي سايو وكما قوتي دبيت تشي yes it be your fa it be je had number 6 had you used all of your be your طبعا دي سا اف ملكيه our be your had you used up all of your new pencil تحمي قلمي خوينو تستعمال بكرن. أرمانج had taken all of his medicine. أرمانج حمي درماني خو برن جبر أتبجم أرمانج حمي درماني خو برن كبكم هالسؤال أتبجم had أرمانج دي سام جبير ناكن أنه دميني كابيتال لتر بس أباها مظن به had أرمانج taken all of his medicine حمي درماني خو بر. Last one, she had saved all the information on the computer. بجدا لقد حفظت جميع المعلومات على الكمبيوتر حمي معلومات أسر كمبيوتر سيفان. فأجبر أسبكم سؤال وبيتش yes very good had she saved all the information on the computer تمام. Now my dear Vidim, you will
write a letter for someone you love it, of course. يعني شخص أكيد تحجد كي تزاني أنه unsaver driver. يعني سائق كي نأمنا بلا أمبيجن unsafety driving. يعني سياقة القيادة جمي نقل كي آمنة. بشكل بلا أمبيجن أنه مثلا he drives fast. يعني تعجونه بسرعة. فإذا كان ممكن رسالة كي جيرا بنسيم أز وكا أز تنبيه كي بديم دا أز بيجم دا هاش فهبه بيجي تبي دراها write a letter to someone you know. بمسينا رسالة كي الشخص كي تويناسكي who is an unsafe driver. هو سائق غير آمن. Tell them how and why they should drive safely. ليش لازم يسوق بأمان. تمام؟ drive safely يعني أنه يقود السيارة بأمان. Dear, that is mean عزيزي. طبعا دينا بي داني. Dear, وتي رسالة خبنسيني. بدأت كاري مثلا بيجي please don't drive fast because it is very danger and always try to keep a space between you and the next day and the next car. مسافة كنا قباخة وسيارات دي ترهبة وكما قوتي speeding سرعة لازم بحسب كير تلقيتينج انه ما بلاس رقبات وسيارك هذه تردهب. ممكن بيجي مثلا don't use your mobile while you are driving the car. لازم وقت سيارتا جوني تستخدم نكي تليفوني. طبعا from جدا يعني تنابي خوفي داني. That's all my dear. Have a nice day and thank you for your watching.